يا واحد ليس كمثلي أحد، تميت كل واحد وتفتي كل أحد، هو أنت العرشك واحد ولا تأخذك سنة ولا نوم، يا يكفي من كل شيء ولا يكفي منه شيء، اكفني ما أهمني يا الله يا الله يا الله، يا ابن زهرا بحق زهرا أدركني في سبيل الله، لي خمسة بحق مظلوم، صدقت يا نالين رسول، صدقت يا نالين علي بطول، صدقت يا نالين حسنين شريفين، اللهم صل على محمد وآل محمد بواضح بلند صلوات. مجلس آزادی مقبولیت واسطے سارے سیوان بلند آواز نال صلوات پڑھو اللہم. بانی نے مجالس دے تکمیلی مقاصد تے وسعت رزق واسطے سارے سیوان اٹھی آواز نال صلوات پڑھو اللہم. اپنے اپنے مرحومین دے درجات دی بلندی اور خصوصاً بانی مجلس دے جتنے مرحومین اور خصوص بالخصوص اس شہر دے جتنے مومن دنیا تے ٹر گئے انہاں دے درجات دی بلندی واسطے سارے سیوان بلند آواز نال صلوات پڑھو اللہم. اوکے دور سارے سیوان واجب سمجھ کے ہک صلوات آمد امام زمانہ کتے پہلا لا حول ولا قوة الا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم الإمام إمام نعرہ تکبیر سارے بندے خالق دینا چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری بواز بلند نعرہ حیدری بواز بلند صلوات. وارث زمانہ تھوڑا ٹر آیا منظور فرماوے جتنے قدم آئے ہو قدم قدم تے حسین دی ماد سایا تھوڑے سر تے کیم ہو دے امراوے حسین دے ماتمی جیون حسین دے عزادار جیون وہ زبانہ جیندی راون وہ بندے سلامت راون جرے چوڑنا دے ذکر دی زینت بن دے وارث زمانہ دی پاک تیم نلین دا صدقہ بانیان دا فرش ماتم بچھایا خرچ اخراجات لنگر نیاز تھوڑا دور دراز تو ٹرایا تھوڑا سا بارویں دے حضور پہنچے تا عبادت دے تصور سارے بندے کے واجب سمجھ کے صلوات پڑھو تو میں ڈیوٹی یہ شبری شروع کرا حسنین زندگی ہوئے اے تم میرے کل گئے پڑھنے ساڑھا مجھے ڈیٹھے صلوات کی میں پڑھ دی احیاد بدی خلاں پا میں توڑی نہیں دے تسی میں داد دیو میں چار سال دے بعد آیا گھر میرا پنڈی بھٹی ہے میرا پاد دیوے کھو میں حد بدی خلاں میں تسی بے شک داد نہ دیوے پوری مجلے سے نہ بولائے لیکن حد بدی خلاں قرآن دا واسطہ ہے انسان دی کروڑا سال دی زندگی ہوئے نا تو اس کروڑا سال دی زندگی وچھ بندے دا ساہ ساہ عبادت چھ گزرے لیکن اگر وہ انسان اس عبادت چھ آل محمد دی ذات تے صلوات نہیں پڑھدا کریم اوہ عبادت اس بندے دے منہ تے مار کے دے تیرے سجدے دی ضرورت نہیں مودت اہل بیت دی لوڑے چٹی نہیں واجب سمجھ کے صلوات پڑھو زندگیاں نے وارث زمانہ راضی ہوئے وقت تہاڈے سامنے جتنا ایک وقت ہے اتنے میں پڑھنے نہ کوئی فضائل پڑھنا ہکو امام دا فرمان تہاڈے گوش گزار کرنا ہے
کتاب دا نام ہے مشارق الانوار والیقین فی اسرار امیر المومنین، حافظ رجب البرسی دی لکھی کتاب ہے۔ ستویں امام دی بارگاہ چ بندہ آیا، اس نے کہا یبن رسول اللہ مجھے اپنی حقیقت بتائیں، مجھے اپنی حقیقت بتائیں۔ مت پیدا ستویں امام تے کہ بندے سوال کیتا مجھے اپنی حقیقت بتائیں۔ ہر بندہ نہیں بولیں دا، ہر جملے تے ہر بندے دی کوشش ہوندی ہے میں ذاکر والے پاسوں ویکھاں، جڑے بندے ویکھنا چاہندے ہو ویکھو، جڑے بولنا چاہندے ہو سر چوہے تے میں ویکھائے۔ جے بندے دے ایتھے دل چلی رہندا ہے قران دی عزت دی قسم میں سخت نوتک دا کیدا ہے، اگر میں پوری کائنات ترکڑی دے ایک پلڑے چ رکھاں تے رضا دے بابے دا جواب دوے پلڑے چ رکھاں، کائنات دا وزن تھوڑا ہے، جڑا امام جواب دیتا ہے او دا وزن چوکھا ہے۔ اس کہے مجھے اپنی حقیقت بتائیں، بتول دا پوترا دا ہے ہم انسانی لباس میں اللہ کے راز ہیں۔ شاباش، زندگی ہے انہیں کیا معیار جان والے دا، زندگی ہوے بھائی یار، بسم اللہ زندگی درا، بسم اللہ ہم انسانی لباس میں اللہ کے راز ہیں، ہمیں الوہیت سے پاک رکھو، یعنی سانو اللہ نہیں آخر۔ ایک سلوات پڑھے معصوم دے جاتے بلند آواز نال، جے سید ہے تو وقت میرے پیو دی جائیں، جے امتی ہے تو کوشش کرو مجلس باون دے، مجلس امام حسین دی ہے، یہ تو جناب عباس دا پارا کوشش کیتی کرو۔ اب ایک فاطمہ دکھنا، ہمیں الوہیت سے پاک رکھو، یعنی سانو اللہ نہیں آکھنا، ہمیں الوہیت سے پاک رکھو، سانو اللہ نہیں آکھنا، اور ہمیں بشریت سے بھی پاک رکھو، اپنے جیا بشر بھی نہیں آکھنا۔ کوشش کریں، میرے ساتھ ہے، میرا ساتھ ہے، ہمیں الوہیت سے پاک رکھو، سانو اللہ نہیں آکھنا، اور ہمیں بشریت سے بھی پاک رکھو، اپنے جیا بشر بھی نہیں آکھنا، اپنے جیا بندہ بھی نہیں آکھنا۔ کیوں؟ جو بشر جڑے ہی سوچیندا ہے، بندہ جڑے ہی سوچیندا ہے، وہ اپنے عقل نال سوچیندا ہے، تے اساں عقل وچ آ نہیں سکدے۔ کیوں؟ جو عقل پیچھے بنی آئی، اساں چوڑا پہلے بنے آئے۔ یا علی، زندگی بس ہوگی توجہ، اتنی پڑھنے۔ جڑا بندہ بسم اللہ، جڑا بندہ گھروں اس نیت تے آئے جو میں ونج کے محمد دی زخمی دھینو پرچاؤں، شریف بسم اللہ، شریفان دے ذکرے شریف سن کے ضرور روندا ہے، ہر اکھ نہیں روندی، نصیب والی اکھ روندی ہے، مقدر والا انسان روندا ہے، ہر جوان، ہر بزرگ، ہر عزادار میری گل دی گواہی دے سی، اگر ہر اک حسین نروے ہاتھ آن دی اما چھتری شہرائیں چبر کے نہ منگیا، مولا ہائے قبول کرے۔ غریب دیا بہن راضی ہونے، اکبر دے پالن والی ماں تو راضی، میری توقع تو ڈھیر دعا ہو گئی۔ آل محمد دے گھرانے دیاں پانچ ایو جیاں ہستیاں جنہاں نو باب الحوائج سڈا ویندا، اویں سارے کریم ہیں، سارے لج پا لین، بندہ جین دے دروازے تے جاوے اے کریم خالی نہیں مڑیں دے، لیکن لفظ باب الحوائج پانچ ہستیاں دے نانل منصوبے۔ پہلی ہستی نجف دوالی، امیر المومنین باب الحوائج، جان والے دی دھرتی دبہ کے رون والے جو ڈھا نکلے تے کوشش کریں، قرآن دی عزت دی قسم دوئی ہستی او باب الحوائج جن دے سہارے تے ادھرا تلے علی دی دھی وطن تو ٹری آئے۔ بھلا ہوئے، بھلا ہوئے، بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ پہلی ہستی نجف دوالی، امیر المومنین باب الحوائج، دوجی ہستی فضل دا بابا باب الحوائج۔ ہو ہی نہیں سکدا بندے دے گھر دھی یا بھیڑ ہوئے تے بندے دی ڈھان نکلے، قرآن دی عزت دی قسم ہے تریجی ہستی او باب الحوائج جیں غریب دے ان بھی پوتر آئے جنازہ مزدور چھائے۔ بھلا انہیں، بھلا انہیں، بسم اللہ کراں، بسم اللہ۔ پہلی ہستی نجف دوالی، دوجی ہستی فضل دا بابا، تریجی ہستی رضا دا بابا باب الحوائج، جھولی چاکے دو مگدہ جنہ کل نہیں بولا حیاتی علی پتر دے وے۔ چوتھی ہستی سید امتیاں او بال باب الحوائج جن دی ماں کربلا تو لے کے تے شام تک ہکا وین کر دی گئی ہے، اصغر تیں مانگی شے نہیں منگی، تیں منگیا تا پانی آئی۔ زندگیاں میں چار باب الحوائج پڑھن،
ہر بندے دے دید تے ذہن میں روئے میں ویدہ پیا ہر بندے دی اکھ پر نم میں لیکن حد پر دکھلا اے جملے تے ہے ضرور کریں پہلی استی نجف دوالی دو جی استی فضل دا بابا تری جی استی رضا دا بابا باب الحوید چوتھی استی سین رباب دا پتر باب الحوید منو اکبر دے بابے دی غریبی دی کے سمیں پنجویں ہستی او باب الحوید جے چین دی لاش پورے ترائے دیں کوفے دیاں گلیاں چھ رول دے رہی ہے جناب مسلم بن عقیل عباس دی بھین دا بخت باب الحوید بس اتھا ہی ایک جملہ عباس دی بھین دے اجڑن دا جتھا 18,000 بندہ جناب مسلم دے پچھو نماز پڑھدا ہی نا جنا 8 ذی الحج مغربین پڑھی سی تے پچھا دتھا سی تے دو نکے نکے پتراں تے دید پئی سی میں منت نہیں کرنی دو نکے نکے پتراں تے دید پئی سی پتراں دا ہتھ رپ کے نا کوفے دیاں ویران گلیاں چ ودا ٹردا اے چے سنیو پہلی گلی مکی دوجی گلی دے موڑ تے اے جے جناب مسلم دے دامن نو چھکی آئیے مسلم پچھا دے ٹھے تے نکا پوترے ایویں نکے نکے ہتھ بن کے آتا بابا مینوں چاہ میرے پیراں چوں رت واندی پئی اے مولا ہے قبول کرنے غریب دیاں بہناں عزت دے نے توقع تو ہڑ دو گی ہن تسی پتراں نو چاہندے ہو مولا تہاڈے پتراں دی حیات کرے تسی پتراں نو چاہندے ہو کرو سوال جناب مسلم پتر نو انج چاہے جناب مسلم پتر نو انج چاہے نہیں نہیں ایویں بہ گئے جویں نماز دی تشہد وچ باندھے پتر نو آکھس میری کنڈ پچھو والا جدا پتر کنڈ پچھو والا نا تے پتر دیاں نکیاں نکیاں باہواں گل وچ پا کے عباس دے بھین دا بخت روندا اے اٹھائے تے اچا وائن کر کے آدا تانوں کتھے لکاواں دشمن زمانہ ہے بھلا ہوئے بسم اللہ کتھے لکاواں دشمن زمانہ ہے منوان کتاب دے جملے پتراں نوں نال لا کے نا قاضی شرائے دے دروازے تے آئے قاضی شرائے دے دروازے تے آ کے جناب مسلم کنڈا کھڑکائے قاضی بوہے تے آئے اندروں پوچھے کون ہے جناب مسلم فرمائے دن میں تیرا بچپن دا دوست مسلم ہاں یاد کرنا جدوں ساڈی کوفے وچ شاہی ہوندی آئی تے میں تینوں آکھائی ایک وقت آسی تینوں وڈے وقت لگسن تو کوفے دا قاضی ہو سیں کدائیں کوئی غریب تیرے بوہے تے آوے اونوں خالی نہ موڑے میں ڈو دیکھ میں ذات دا غریب کوئی نہیں زندگیاں انہیں بسم اللہ کرا میں ذات دا غریب کوئی نہیں مٹی دے بہ کرو نہ لیو اے دا مسلم مینوں فوج دا ڈارے مینوں حاکم دا ڈارے میں دروازہ نہیں کھلیندا غریبی ویکھ جناب مسلم دی بے کسی ویکھ جناب مسلم دی جدوں کہ میں دروازہ نہیں کھلیندا جناب مسلم فرمیندے ہو سکدا ہے تینوں پتہ نہ ہوے میں کلا نہ میرے دو نکے نکے پوتر میرے نال ہیں میں تیری منت کرنا لازا کیتے دروازہ کھولنا مینوں بے شک پناہ نہ دے میرے پتراں نوں اندر داخل کر تے دروازہ بند کر جدا میں گلی دا موڑ مڑ جاواں نا وا دروازہ کھول چھوڑے اے جانن انہاں دا نصیب جانے اے جانن انہاں دا اللہ جڑے بندہ کیڑا جڑا ہتھ رکھدا تے ماتم نہیں کرتا اے تے میں دروازہ نہیں کھلیندا جان والے والے جا مسلم دے دامن نو چھکی آئیے مسلم دا شیاں سنیا مسلم دے دامن نو چھکی آئی مسلم پچھا تے ٹھائے تے نکا پوتر ہتھ بن کے آدا او میرا غریب بابا او میرا اللہ راسی بابا او میرا بستے شہر وچ غریب ونجن والا بابا بابا انہاں دیاں منتاں کیوں کرنا اے بابا جے ضرور چھوڑ کے ونجنے تے گلی دے اگلے موڑ تے توں انج لگا ونے اساں انج لگے یا حسین بھلا ہوئے زندگی آنے میں بسم اللہ کرا او میرا غریب بابا او میرا اللہ راسی بابا جی کرا میرا غریب بسم اللہ او میرا غریب بابا لکھ وارا او میرا غریب بابا او میرا اللہ راسی بابا او میرا بستے شارج غریب ونجن والا بابا بابا انہاں دیاں منتاں کیوں کرنا ہے بابا جے ضرور چھوڑ کے وج نہیں تے گلی دے اگلے موڑ تے توں انج لگا ونے اساں انج لگے بھلا ہوئے بسم اللہ کرا زندگی ذرا بس جوانی من ہو گئی توجہ بس جوانی مانے تو آ دے گھر کوئی جا مضمون دی رمز نہیں کوئی جا نقطہ نہیں جڑا تانوں یاد نہ ہوئے تو آ دے گھر مہمان پتراں نو سما کے مصلا عبادت بچھائے تو آ دے پتر مخبری کیتی فوج جناب مسلم نو گرفتار کرن واسطے 1,000 بندہ کوفے دی گلی چا گئے جڑے گھوڑے دے ٹاپاں دی آواز سنی سنا ایک ہتھ نال زرہ چائے ایک ہتھ نال تلوار چاہیے دعا پہ منگدا دعا منگی کرو انشاءاللہ پردیس وچ نکی اولاد ماں پیو تو نہ نکھڑے
ਇੱਕ ਕਦਮ ਛੈਂਦੇ ਵੱਲ ਸੁੱਤੇ ਪੁੱਤਰਾਂ ਤੋਂ ਡੇਦਾ ਹੈ, ਵੱਲ ਵੀ ਇੱਕ ਕਦਮ ਛੈਂਦੇ ਵੱਲ ਸੁੱਤੇ ਪੁੱਤਰਾਂ ਤੋਂ ਡੇਦਾ ਹੈ। ਤੋਆ ਦਮ ਨਪਕੇ ਆਦੀ ਹਾਸ਼ਮੀ ਬਹਾਦਰ ਹੁੰਦੇ ਨੇ, ਤੂੰ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਹੈ? ਉੱਚਾ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦਾ, ਜੇ ਸੱਚ ਪੁੱਛਦੀ ਹੈ ਮੈਨੂੰ ਜੋੜੀ ਵੱਡੇ ਪਿਆਰੀ ਹੈ। ਭਲਾ ਹੋਵੇ, ਭਲਾ ਹੋਵੇ, ਰਲ ਨਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਈ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਅਕਬਰ ਦੇ ਪਾਲਣ ਵਾਲੀ ਮਾਂ ਤੁਹਾਡੇ ਤਰਾਜ਼ੀ ਹੋਵੇ। ਸ਼ੀਆ ਸੁਣਿਓ, ਗੱਲੀ ਚਾਹ ਕੇ ਨਾ ਅੱਬਾਸ ਦੀ ਭੈਣ ਦੇ ਬਖਤ ਨੇ ਤਲਵਾਰ ਅਲਮ ਕਰਕੇ ਪਹਿਲੀ ਤਕਬੀਰ ਬੁਲੰਦ ਕੀਤੀ ਹੈ, ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਜਨਾਬੇ ਮੁਸਲਿਮ ਦੀ ਤਕਬੀਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਕੂਫੇ ਦੇ ਮਰਦਾਂ ਸੁਣੀਏ, ਔਰਤਾਂ ਸੁਣੀਏ, ਜਵਾਨਾਂ ਸੁਣੀਏ, ਬਜ਼ੁਰਗਾਂ ਸੁਣੀਏ, ਅਰਸ਼ ਤੇ ਜਬਰੀਲ ਸੁਣੀਏ, ਪਰਦੇਸ਼ ਟਿੱਬੇ ਤੇ ਹੁਸੈਨ ਸੁਣੀਏ। ਮੇਰੀ ਜ਼ਾਕਰੀ ਦਾ ਆਵਾਜ਼ ਲਈ ਮੈਂ ਦੌਲਤਗੜ੍ਹ, ਭਾਈ ਜਸੀਰ, ਮੈਂ ਦੌਲਤਗੜ੍ਹ ਮੁਲਤਾਨ ਨੇ ਜੁਮਲਾ ਆਖਿਆ, ਮੇਰੀ ਜ਼ਾਕਰੀ ਦਾ ਬਿਲਕੁਲ ਆਵਾਜ਼ ਲਈ ਇੱਕ ਚਿੱਟੀ ਡਰ ਸੈਦ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕਰਦਾ ਉੱਠਾ ਤੇ ਆਂਦਾ ਸਫਦਰ ਜੁਮਲਾ ਮੁਕੰਮਲ ਕਰਨਾ, ਕੱਲੇ ਹੁਸੈਨ ਤਾਂ ਨਹੀਂ ਸੁਣੀ, ਅੱਧ ਦੇ ਭਾਈਵਾਲ ਭੈਣੀ ਆਵਾਜ਼। ਜ਼ਿੰਦਗੀ ਹਰ ਕਹਿ ਜਾਣ ਵਾਲੇ ਨੇ ਹਰ ਕਹਿ ਜਨਾਬੇ ਮੁਸਲਿਮ ਦੀ ਤਕਬੀਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਸੁਣੀਏ, ਕੂਫੇ ਦੇ ਮਰਦਾਂ ਔਰਤਾਂ ਜਵਾਨਾਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਅਰਸ਼ ਤੇ ਜਬਰੀਲ ਸੁਣੀ, ਪਰਦੇਸ਼ ਚ ਟਿੱਬੇ ਤੇ ਭੈਣ ਤੇ ਬਿਰਾ ਸੁਣੀ। ਲੇਕਿਨ ਜਿਵੇਂ ਜਨਾਬੇ ਮੁਸਲਿਮ ਦੀ ਤਕਬੀਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਸੁੱਤੀ ਜਾ ਤੇ ਇਸ ਗਰੀਬ ਦੇ ਨਿੱਕੇ ਪੁੱਤਰ ਸੁਣੀ, ਇਹਨਾਂ ਇੰਜ ਕਹਿ ਨਹੀਂ ਸੁਣੀ, ਅਦਾਦਾਰਾਂ ਵੱਡੇ ਦਾ ਮੱਥਾ ਚੁੰਮ ਗਿਆ ਦਾ ਜਾਗਿਆ ਲੁੱਟ ਪੈ ਗਈ ਆਈ ਜਾਗ ਬਾਬਾ ਕੋਈ ਨਹੀਂ ਮਾਰੋ ਮਾਰੋ ਦੀ ਆਵਾਜ਼ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਰੋਣ ਵਾਲਿਆਂ ਦੋਵੇਂ ਫਿਰਾ ਦੌੜਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਏ ਨੇ ਫੌਜਾਂ ਦੀ ਭੀੜੇ ਬਾਬਾ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ ਹੁਣ ਸਰ ਚਾਹ ਤੇ ਮੈਨੂੰ ਡੇਕ ਜ਼ੇਨ ਕੂਫੇ ਦੀ ਗਲੀ ਵਿੱਚ ਲਏ ਵੰਜ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਬਾਲ ਆਏ ਨੇ ਬੇਗਾਨੀ ਨਗਰੀ ਆਈ ਦੁਸ਼ਮਣ ਜ਼ਮਾਨਾ ਆਈ ਬਾਲਾਂ ਦਾ ਹੌਸਲਾ ਮੁੱਕ ਗਏ ਦੋਵੇਂ ਫਿਰਾ ਦੌੜਦੇ ਮਕਾਨ ਦੀ ਛੱਤ ਆਏ ਨਾ ਅਚਾਨਕ ਨਿੱਕੇ ਗਲੀ ਵਿੱਚ ਦੀਦ ਕੀਤੀ ਏ ਇੱਕ ਜ਼ਾਲਮ ਤੀਰ ਮਾਰਾ ਏ ਜਿਹੜਾ ਮੁਸਲਿਮ ਦੇ ਖੱਬੇ ਬਾਜ਼ੂ ਤੇ ਲਗਾਇਆ ਮੁਸਲਿਮ ਤੀਰ ਛੱਕ ਮਿੱਟੀ ਦੇ ਸਟਾਏ ਖੂਨ ਦਾ ਫੁਆਰਾ ਨਿਕਲੇ ਨਿੱਕੇ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਬੰਦ ਹੋ ਗਈਆਂ ਨਾ ਵੱਡੇ ਦੇ ਗੱਲ ਚ ਬਾਈ ਪਾ ਗਿਆ ਦੇ ਅਰਮਾਨੇ ਆਜ ਮਾਮਾ ਗਾਜ਼ੀ ਹੋਵੇ ਆ ਅਰਮਾਨੇ ਆਜ ਅਕਬਰ ਫਿਰਾ ਹੋਵੇ ਆ ਓ ਬਾਬਾ ਕੱਲਾ ਵੱਡਾ ਮਰੀ ਜੀ ਜੀ ਕਰਾਂ ਜੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ ਮੇਰਾ ਜੁਮਲਾ ਨਹੀਂ ਆਕਾ ਬਾਕਰ ਬਾਬਾ ਹਾਨੀ ਲਿਖਾ ਹੈ ਐਡਾ ਸੋਹਣਾ ਹਮਲਾ ਕੀਤਾ ਹੈ ਬਾਜ਼ਾਰ ਲਾਸ਼ਾਂ ਨਾਲ ਬੰਦ ਹੋ ਗਏ ਨੇ ਇੱਕ ਬੰਦਾ ਫਜਦੋ ਆਇਆ ਇਬਨ ਜ਼ਿਆਦ ਕੋਲ ਆਏ ਆਦਾ ਜ਼ਾਲਮਾ ਹੋਰ ਫੌਜ ਦੇ ਸ਼ਲਾ ਲੱਭਦੀ ਸਮਝ ਆ ਜਾਵੀ ਹੋਰ ਫੌਜ ਦੇ ਜ਼ਾਲਮਾ ਦਾ ਮੈਂ ਪਹਿਲੇ ਹਜ਼ਾਰ ਬੰਦਾ ਖਲਿਆ ਹੈ ਦੀਵਾਰ ਤੇ ਮੱਥਾ ਮਾਰ ਕੇ ਆਦਾ ਅਰਮਾਨ ਨੇ ਤੈਂ ਗਰੀਬ ਨੂੰ ਲੜਦਾ ਡਿੱਠਾ ਜੋ ਕਾਈ ਨਹੀਂ ਹੈ ਮੇਰੇ ਨਾਲ ਆ ਸੱਜੇ ਹਮਲਾ ਕਰਦਾ ਹੈ ਅਲੀ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਹੈ ਖੱਬੇ ਹਮਲਾ ਕਰਦਾ ਤੇ ਹਮਦਾ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਆ ਕਈ ਕਿਵੇਂ ਲੈ ਦੀਵਾਰ ਤੇ ਟੱਕਰ ਮਾਰ ਗਿਆ ਦਾ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਕੂਫੇ ਨਾ ਆਵੇਂ ਤੇਰੀ ਜ਼ੈਨਬ ਬਣਾ ਲੈ ਆਦਾ ਮੌਲਾ ਲੋਕ ਬਦਲ ਗਏ ਨੀ ਹੋ ਭੈਣਾ ਰੋਲਵੇ ਭਲਾ ਹੋਵੇ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਹੈ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਤੂੰ ਜਿਵੇਂ ਦਿਲ ਲੱਗ ਸੁਣ ਮੈਂ ਤਾਂ ਬਾਬਲ ਹਵਾਈ ਦਾ ਕਿੱਸਾ ਪੜਦਾ ਪਿਆ ਭਾਈ ਫੌਜ ਆਈ ਦੋਹਰੀ ਵੇ ਤਾਂ ਮੈਂ ਪੜਨਾ ਚਾਹਨਾ ਸ਼ਾਲਾ ਸਮਝ ਆ ਜਿਹਨੇ ਵਾਸਤੇ ਮੈਂ ਸਾਰੀ ਮਿਹਨਤ ਕੀਤੀ ਹੈ ਬਈ ਫੌਜ ਆਈਏ ਕੂਫੇ ਚਲਾਨ ਹੋਇਆ ਔਰਤਾਂ ਮਕਾਨਾਂ ਦੀਆਂ ਛੱਤਾਂ ਦੇ ਪੱਥਰ ਲੈ ਕੇ ਆਓ ਹੁਸੈਨ ਦਾ ਵਕੀਲ ਵਤਾ ਲੜਦਾ ਹੈ ਕੂਫੇ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਪੱਥਰ ਪਈਆਂ ਮਰਦੀਆਂ ਨੇ ਸੈਦਾ ਮੈਨੂੰ ਮਾਫ ਕਰੇ ਸਿਰਾ ਪੱਥਰ ਲੱਗਣਾ ਤੇ ਸ਼ੀਆ ਕੌਮ ਨਾ ਰੋਇਆ ਸਾਡੀਆਂ ਪਰਦੇਦਾਰ ਮਾਵਾਂ ਤੇ ਭੈਣਾਂ ਗਲੀਆਂ ਬਾਜ਼ਾਰੇ ਚ ਮਾਤਮ ਨਾ ਕਰਨਾ ਮੈਨੂੰ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਕਸਮ ਹੈ ਕੂਫੇ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਬਲਦੀ ਹੋਈ ਅੱਗ ਮੁਸਲਿਮ ਤੇ ਸੱਟੀ ਹੈ ਸੈਦਾਂ ਦੇ ਘਰ ਦੀਆਂ ਦੋਸਤੀਆਂ ਨੇ ਜਿੰਨਾ ਉੱਤੇ ਬਲਦੀ ਹੋਈ ਅੱਗ ਛੱਡੀ ਨੇ ਕੂਫਾ ਵਿੱਚ ਮੁਸਲਿਮ ਤੇ ਛੱਡੀ ਨੇ ਸ਼ਾਮ ਜਾਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਭਲਾ ਹੋਵੇ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੀ ਅਕਬਰ ਦੇ ਪਾਲਣ ਵਾਲੀ ਮਾਂ ਤੁਹਾਡੇ ਤਰਾਜ਼ੀ ਸੋਹਣਾ ਵੱਧਾ ਲੜਦਾ ਹੈ ਅਚਾਨਕ ਦੀਵਾਰ ਦੀ ਟੇਕ ਗਿੱਦੀ ਇੱਕ ਮਹੀਨੀ ਔਰ ਚੱਕੀ ਦਾ ਪੁੜ ਸੱਟਾ ਹੈ ਜਿਹੜਾ ਗਰੀਬ ਦੇ ਸਰ ਚ ਲੱਗਾ ਅੱਬਾਸ ਦੀ ਭੈਣ ਦਾ ਬਖਤ ਜਾਣਿਆ ਹੈ ਬੇ ਜ਼ਾਲਮ ਵਾਰ ਕੀਤਾ ਮੁਸਲਿਮ ਦੇ ਉਤਲੇ ਹੋਠ ਕੱਟੀ ਗਏ ਨਾ ਹਰ ਬੰਦਾ ਜਾਣਦਾ ਜ਼ਖਮੀ ਨੂੰ ਪਿਆਸ ਬਹੁ ਲੱਗਦੀ ਹੈ ਕਰਬਲਾ ਬਣ ਰਸੀ ਤੈਨੂੰ ਸਮਝ ਆਈ ਤਾਂ ਕੁਰਾਨ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਹੈ ਗਰੀਬ ਆਦਾ ਕੋਈ ਹੈ ਜਿਹੜਾ ਮੈਨੂੰ ਪਾਣੀ ਦੇਵੇ
تیری غریبی تو صدقے، تیری غریبی تو صدقے، کوئی ہے جڑا مینو پانی دے وے؟ ارے اس تالے کوفی والے لوگ ہسن لگ پئے نے، ایک چار یا پانچ سال دا بچہ بھج دو یا گھر چے پانی دا جام چا کے مسلم دے سامنے مٹی تے بہ گئے، ہادے غریبے تسے مسافر پانی پیا، مسلم دا میرا لال کوفہ ہسدا پئے تو پانی لے کے کیوں آئے؟ بچہ دا تڈی قسم اے تے پانی منگائے، میں بازار وچ ڈٹھا اے ایک کالے برکی والی بی بی آئی آ جڑی یاد آئی پانی دے، او میں محمد دی دھی، ثواب ماتم، ثواب ماتم جی کراں، جی بسم اللہ، جی بسم اللہ، زندگی در لکھ وارا، لکھ وارا، جی بسم اللہ، جی بسم اللہ، زندگی دراز ہوئی، غریب ارادہ کیتا میں پانی پیواں، یا منہ دا خون پانی وچ رل گئے، مسلم پانی چا کے دیوار تے سٹا، جڑا بندہ ہن تک نہ دیکھے میرے حسین دے ناں تے، مسلم پانی چا کے دیوار تے سٹا، اے بچا دا میں ہور پانی دیواں، غریب دا پانی نہ دے میرے نینیا، میں دا سنیا یاد رکھے، بچا دا کیڑا سنیا، مسلم دا یاد رکھے، بارہ محرم اوسیا دیگر دا ٹائم آنا ہے، اسے گلی وچوں علی دی دھی لگنا ہے، آلیا دا کن کر کے آکھے مسلم سلام دینا، بھلا ہوئے، بھلا ہوئے، زندگی آوی، زندگی آخری لال اپنے بھائیوں نے ممبر دے مٹی دے بہ کر انہوں نے بھی تائیں مقام جناب مسلم نو گرفتار کیتا نے، مسلم دے ہاتھ پچھا دے بتھے نے، دارل امارا دی چھت لائے آئے نے، ہے کمینے مسلم دیا زلفا جا ہاتھ پائے، انو جلاد تلوار چاہیے، انو پردیس جا اکبر دا بابا سجے ویندہ تروندہ ہے، کھبے ویندہ تروندہ ہے، علی دی دینو برکا بھول گئے، حکل مار کیا دیا جے کلے رونے میں تیڑے نار کیوں آئیا، بھیڑ دا متہ چم کیا دا ویکتا سی پیا مسلم کسنا ہے، او بیچ کوفے دے او پیا مائدا جگر چرین دا پیا منگ دا پانی، نہیں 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 انج نہیں، انج نہیں، جی میں بابل ہوائیں سننا چاہیتا ہے، مٹی دبائے کرو نے جلاد تلوار چاہیے، سر دے تلے بطول جھولی بڑھائیے، کرو سوال سر زہرا دی جھولی وچ، سر زہرا دی جھولی وچ لاش کن گئی، لاش کن گئی، میں بات پہ میں بھول نہیں گیا، توجہ چاہنا، لاش کن گئی، اللہ نہ کرے اس گلی وچ، اس گلی وچ باندے بازار وچ کوئی دور دا اجنبی مسافر مر جائے، کوئی پردیسی مر جائے، اتھارا چک کٹھا ہوئے سی، کوئی اکسی غسل میں دینا، کوئی آدھے کفن میں دینا، کوئی آدھے قبر دا انتظام میں کرسا، لیا قرآن میرے سر ترا کا، انو مسلم دی لاش گلی چاہیے، کوفہ چلا نویا رسی لایا، مسلم دے پیرا وچ رسی پائینے، جیڑے پاس لاش وین دیے، جوڑی پچھو تودی بھج دیے، اچھوڑ کر کیا دن کوئی آن چھڑا دے،